السلام عليكم. في هذا الفيديو غادي نشرح لكم كونترول دالجبر 2 اللي فيه 3 اكزيرسيس، ليكزيرسيس 1 اي ليكزيرسيس 2 اي ليكزيرسيس 3. دونك تبعوا معايا. alors ليكزيرسيس 1 سوا اف اندومورفيزم دو ار 3 c'est-à-dire اف دو ار 3 فير ار 3 et la matrice A c'est la matrice relativement à la base canonique B, c'est-à-dire la matrice de F relativement à la base canonique. Bien, la question Lola est à déterminer le noyau de F, quelle est sa dimension, quel est le rang de F. Bien, alors maintenant la matrice A, c'est la matrice de F relativement à la base canonique B, regarde la matrice ADA. Alors, ce n'est pas l'endomorphisme F. C'est quoi l'endomorphisme F? L'endomorphisme F, c'est exactement la matrice A fois le vecteur X, Y, Z. Donc, si on multiplie la matrice A fois le vecteur X, Y, Z, on trouve notre endomorphisme. Bien. Alors, c'est quoi le noyau de F? C'est quoi le cœur? Le cœur de F. Alors, par définition, on a le vecteur x, y, z appartenant à noyau de f. Il est équivalent que f de x, y, z est égal à 0. Bien. À deux systèmes, il est équivalent à ce système-là. Donc, f de x, y, z à la fonction là, qui est égal à 0. Alors, on a fixé la fonction delta, l'équation delta, il y a dit. ودرنا ادكواسيون ناقص هذه الاولى ناقص الثانيه ناقص الثالثه عطاتنا 2y موان 4z ايكال 0 ومن بعد درنا هذه الثانيه زائد الثالثه عطاتنا 3y بلس 6z ايكال 0 بيان يعني الاولى هي y ايكال 2z من بعد عطاتنا هنايا عوضنا هنايا عطينا عوضنا هنايا y ب2z عطينا x ايكال موان z الوغ notre vecteur x, y, z, x est égal à moins z, y est égal à 2z, ou z est exactement z. Alors, z fois le vecteur moins 1, 2, 1. Bien. Alors, c'est quoi le cœur de f? Le cœur de f, c'est exactement le vecteur. Le vecteur, c'est le vecteur qui est moins 1, 2, 1. Bien. Alors, c'est quoi la dimension de le cœur? ديمونسيون ديال لوكير هو ديمونسيون ديال الفيك ديال هذا الفيك تاع هذا شحال عندنا فيكتور هنايا عندنا فيكتور واحد الوغ ديمونسيون هو 1 سي الا كان عندنا دو فيكتور غادي نلقاو هنايا 2 3 فيكتور هنا 3 بيان سي كوا لو رون دو اف الوغ دابري تيوريم دو رون تيوريم دو رون اش كتقول لك كتقول لك بلي ديمونسيون ديال لوكير بلس ديمونسيون ديال اف ايتيغال ديمونسيون ديال ليسباس دو ديبار تاع لوندومورفيزم هو ديمونسيون ديال ار 3 كي ايتيغال 3 On a par définition, le rang de F. Le rang de F, c'est exactement la dimension de l'image de F. Alors, on a un théorème. Alors, dimension de cœur plus le rang de F est égal à 3. Alors, le rang de F est égal à quoi? Est égal à 3 moins 1 parce qu'on a dimension de cœur ou 1. Alors, le rang de F est égal à 2. Bien. Je n'ai la question de tenir. Il fallait montrer que B' est une base de R3. Montrer que B' qui est égal à la famille E'1, E'2, E'3, qui est égal à ça, est une base de R3. Donc, pour montrer une base, parce qu'on a de la famille dimension de la ou exactement dimension de l'espace de l'endomorphisme où il y a R3, on a exactement la famille de dimension de R3, donc est égal à 3. Alors, dans cette cas, il y a qu'il y a une la famille libre. Bien. باش نبينو بلي هاد لي فيك هاد لا فامي هادي بي بريم ليبر يعني غادي نبينو بلي الديتيرمينون ديال هاد لي فيكتور هادو اي نونيل باش نبينو هادشي اللي بينا هادشي بلي نونيل بلي الديتيرمينون تاعهم نونيل هذا هو او بريم 1 هذا او بريم 2 هذا او بريم 3 الا بينا بلي الديتيرمينون تاعهم نونيل راه بينا بلي لا فامي اي ليبر وبيان غتبينو بطريقه اخرى هي تهز الفا وبيتا وغاما ومن بعد دير alpha fois E'1, beta fois E'2, gamma fois E'3 est égal à 0. Vous avez bien vu que alpha, beta ou gamma est égal à 0. C'est une autre façon. Mais c'est une autre façon.
Alors, déterminant de la matrice HADA, atteint moins 8, qui est différent de 0. Alors, B' est une famille libre. Alors, la famille est libre. Z est dimension de la ou exactement dimension de la 3, de la R3, c'est-à-dire que B' est une base de R3. Bien. Ce n'est la question delta. La question delta est écrire la matrice A' de F dans la base B'. D'abord, on a la base B', mais c'est la base canonique B'. Et après, calculer A' à la puissance 2, A' à la puissance 3, et en déduire A' à la puissance n pour toute n supérieure ou égale à 2. Bien. Alors, c'est quoi la matrice A'? La matrice de F dans la base B'. Bien. Je vous dis, il y a la base B', on dit F de quoi? F de la base B'. Maintenant, la base B', il y a E'1, E'2, E'3. C'est-à-dire la base B'. Il y en a F de E'1, F de E'2, F de E'3. On dit E'1, E'2, E'3. C'est-à-dire, c'est le cas F de E'1 qui est écrit à chaque combinaison linéaire de E'1, E'2, E'3. Bien. Je n'ai pas F de E'1. On a E'1 le vecteur moins 1, 4, 5. On a tout le monde. Après, on a l'endomorphisme. On a X moins 1, ou Y 4, ou Z 5. On a trois fonctions. On a trois. On a trois. On a le vecteur moins 2, 8, 10. Il a amené 2, alors 2 fois le vecteur E'1. Bien. Alors, F de E'1 est égal à 2 fois E'1. Bien. N'abstarika, je n'ai F de E'2. On a E'2 moins 1, 2, 1. On a dit, l'endomorphisme, on a X moins 1, Y 2, ou Z 1. Bien. On a dit, il a 0, 0, 0. C'est-à-dire, les 0 fois E'1 plus 0. 0 اي حاجه راقي يساوي 0 يعني 0 لقينا 0 في شي حاجه بيان اف دو او بريم 3 هو او بريم 3 هو لو فيكتور 1 1 1 الى عوضنا غنلقاو 1 0 3 يعني خاصنا دابا نلقاو اف دو او بريم 3 كيتكتب على شكل كومبينيزون لينير ديال او بريم 1 او بريم 2 او بريم 3 لقينا بلي هذا فيكتور 1 0 3 هو او بريم 1 موان 2 او بريم 2 ها هي او بريم 1 هو موانز 1 موان هذه يعطيك 1 aïe 1 d'abord à 2 moins 2 plus 4 moins 2 il y a 4 4 plus, moins 4 plus 4 il y a 0 il y a moins 2 moins 2 plus 5 il y a 3 bien bien d'abord à l'aïna f de E'1 qui est saoui juge E'1 ou f de E'2 qui est saoui 0 EF de E'3 qui est saoui nage. Alors, je vais écrire la matrice. Exactement, je vais écrire F de E'1 qui est saoui 1 chez HF fois E'1 plus chez HF E'2 plus chez HF E'3. Bien. On a le vecteur F de E'1 qui est saoui 2 fois E'1. C'est-à-dire plus 0 E'2, 0 E plus E'3. Et on a écrire les coefficients qui sont là. On va dire. هما اللي غنديرو هنايا يعني 2 0 0 كون كانت عندنا هنا لا باز كانونيك عندنا لا باز كانونيك راه نحطوا هذا الفيكتور نيشان هنايا ما عندناش مشكل يعني 2 فوا او 1 نحطوا هذا الفيكتور نيشان ولكن هنايا خصكم تنتبهوا عندنا هنا الفيكتور او بريم 1 او بريم 2 او بريم 3 بيان بالنسبه ل اف دو او بريم 2 عندنا لي 0 0 في هادشي يعني كيتساوي لنا غير لي 0 0 0 0 بيان بالنسبه ل F de E'3 qui est égal à E'1 moins 2 E'2 E'3 en dehors 0. Il y en a 1 moins 2 0. Donc, on va voir la matrice de F dans la base B'. Bien. Calculer A2 ou A à la puissance 3. C'est-à-dire le produit de A fois A, le produit de A fois A fois A. Donc, A au carré qui est A fois A. Il y a A. Il y a A.
هو اكزاكتومون هاد هاد البارتي هادي هنا كنحسبو ا بريم هنايا بريم هنا بريم يعني هنا بريم هنا بريم هنا بريم هنا بريم هنا بريم هنا بريم بيان يعني هنايا بريم هنايا بريم يعني ا ا بريم فوا ا بريم كيساوي لنا هاد الماتريس هادا هنا ربعة وهنا دو باقي زيرو ا بريم تخوا كيساوي لنا ا او كاري بريم ا بريم يعني نعوضو هذا اللي لقيناه هنايا هو هذا وهذا هو ا بريم غنديرو لهم برودوي ديالهم عطينا 8 0 4 هنايا من خلال الملاحظه ديال هاد لي برودوي هادو استنتجنا باللي هنايا لقينا باللي 2 لا بيسونس 2 هنا 2 لا بيسونس 1 ومن بعد لقينا هنا 2 لا بيسونس 3 وهنا 2 لا بيسونس ان استنتجنا من خلال الملاحظه باللي ا لا بيسونس ان كتكتب على شكل 2 لا بيسونس ان هنا 2 لا بيسونس ان موان 0 هنا باقي 0 بيان دابا دي ملاحظه خاصنا نمونطريو واش باللي فري ولا لا صديق غادي نمونطريو a la puissance intégrale à ça pour toute n supérieure ou égale à 2. Mais je vais montrer dans la data, montrer par récurrence. Bien. Donc par récurrence, pour n égale à 2, on a n par 2, 2, 2, le qu'on a de la matrice. On voit exactement la matrice les a au carré. On voit exactement de la matrice. Bien. Donc pour n égale à 2, il est vrai. Donc on suppose que a n est vrai, on montrerait pour a à la puissance n plus 1. Alors, a à la puissance n plus 1 est égal à a, le produit énième de a fois a. Donc, a à la puissance n, c'est a. Donc, le produit est 2 à la puissance n plus 1, 2 à la puissance n. Donc, c'est vrai. Donc, le l'état a n plus 1 vrai. Alors, a à la puissance n est égal à la matrice. Hada. Bien. Donc la question 4, écrire la matrice de passage P de B à B'. B à B' et calculer son inverse. La question 5, déterminer A la puissance N, A, pour toute N supérieure ou égale à 2. Alors, calculer la matrice de B suivant B prime. Parce que comme vous avez vu, la matrice de passage de B le B prime. On voit exactement la matrice de la base B, dans la matrice de vecteur B prime dans la base B. Mais c'est l'axe, mais c'est B prime et B. Parce que comme vous avez vu, c'est ce que vous avez vu, c'est ce que vous avez vu la base, ou B prime, c'est ce que le vecteur. Alors, on voit la matrice de B prime dans la base B. هذا هو la matrice de B' dans la base B. اشنو غنديرو هنايا هادو هما لي فيكتور ديال la base B' E'1 E'2 E'3 هنايا la base B E1 E2 E3 عندنا لو فيكتور E'1 هو نفسه موانز 1 4 5 كنحطوهم نيشان هنايا حيت عندنا هنا la base كانونيك يعني ما عندناش مشكل كنحطو لي فيكتور ها هو E'1 هو هذا الفيكتور E'2 هو هذا الفيكتور E'3 هو هذا الفيكتور كنحطوهم نيشان حيت ما عندناش مشكل بيان كاين واحد الملاحظه صغيره هي ان لا ماتريس دو بي دو بي بريم البي يعني العكس هنا بي بريم ماتريس دو باساج من بي بريم البي هو لانفيرس ديال هذا الماتريس يعني لانفيرس ديال الماتريس بي بي بريم هو اكزاكتومون من بي بريم لبي باسكو نتابعو هنايا الا تقلبو هادو كيولي لانفيرس ديالو الا تشونجاو بي مع بي بريم كيولي هذا هو لانفيرس ديال هذا بيان قال لك عطينا لانفيرس ديال هاد لا ماتريس هذا كاين الطريقه الاولى هو اننا عندنا او بريم 1 هنا الا حطو هنا او بريم 1 كيساوي لنا موان او 1 بلس 4 او 2 بلس 5 او 3 وعندنا او بريم 2 كيساوي لنا موان او 1 بلس 2 او 2 بلس او 3 E'3 qui s'avère E1 plus E2 plus E3. C'est-à-dire, je n'ai la matrice de B' le B. La matrice est où est la matrice d'IL, on a raison B, on a B'. Il y a une chose. Il y a une chose qui la matrice, il y a une chose qui E1, B'dalalet,
E'1, E'2, E'3. C'est-à-dire, elle a E1 qui est écrit à la chaque alpha fois E'1 plus bêta fois E'2 plus gamma fois E'3. Bien. On met que nous autres alpha, il y a alpha naya, ou quand tu bêta naya, ou quand tu gamma naya. Bien. Ou que d'ailleurs, vous avez E2, E3. Elle a qui est à la chaque alpha fois G, etc. Bien. كاين هاد الطريقه هادي وكاين طريقه اخرى اللي جاتكم صعيبه هادي كاين طريقه اخرى وتحسبوا لانفيرس نيشان تهزوا هاد لا ماتريس وتحسبوا لانفيرس ديالو غتلقاو بي ديال بي بريم بي اللي هو لانفيرس ديال هاد لا ماتريس هذا. انا غادي ندير لا ميثود دو غوس. هاد لا ميثود دو غوس كتقول لك نهزوا لا ماتريس بي وحده لايدونتيتي وكنديروا لي زوبيراسيون سور لي لين وكنلقاو في الاخر ليدونتيتي وكنلقاو هنا لا ماتريس بي موانز 1. هاد لا ميثود دو غوس راه كنت درت واحد لا فيديو في لاشين كتشرح هاد لا ميثود مزيان. اللي ما عارفش هاد لا ميثود هادي يمشي لاشين ويقلب على هاد الفيديو هذا ويتفرج فيه باش يفهم هاد لا ميثود هادي. المهم درت لي زوبيراسيون سور لي لين. نتوما ديروا الطريقه اللي بغيتو باش تلقاو لانفيرس ديال هاد لا ماتريس. من بعد لقيت باللي بي موان زا كيساوي لنا هاد لا ماتريس هذا 1 سور 4 فوا هاد لا ماتريس. بيان. لا كيسيون 5 قالت لك كتقول باللي ديتيرميني ا لا بيسونس ان كيل كو سوا ان سوبيريور او ايكال ا 2. بيان. اشنا هو لا ماتريس ا هو لا ماتريس دو اف دون لا باز بي. لا بي بي هي لا باز كانونيك. بيان. كاين واحد ديفينيسيون كتقول باللي الا عندنا فواحد لي سباس دو باز حنا عندنا فواحد لي سباس دو باز بي او بي بريم يعني غتكون واحد العلاقه بين لا ماتريس دو اف دون لا باز بي و لا ماتريس دو اف دون لا باز بي بريم. بيان. يعني خاص تكون واحد العلاقه بين هاد لا ماتريس اف دون لا باز بي la matrice de f dans la base b prime. La relation que dit que la matrice de f dans la base b est exactement la matrice de passage de b à b prime fois la matrice de b prime fois matrice de f dans la base b prime fois la matrice de passage de b prime à b. Des définitions. Nous il y a un espace de l'espace fait deux bases. يعني كاين علاقه بين لا ماتريس دون دو اف دون لا باز بي ولا ماتريس دو اف دون لا باز بي بريم. هذه هي العلاقه هذه خاصكم تعقلوا عليها مزيان. الوغ هاد لا ماتريس هذا قلت لكم هو هذا. هنا عندكم تابو هنا عندكم بي بي بريم وهنايا عندكم بي بريم. قلت لكم هاد لا ماتريس هذا هاد ماتريس بي بريم بي راه هو لانفيرس ديال هاد لا ماتريس هذا. يعني هذا غنعوضو غير بهذا هو لانفيرس تاعو هو اللي لقينا هي لا ماتريس ديال بي بي بريم. مزيان. هاد الماتريس عندنا ولا ماتريس ا بريم عندنا وهذه عندنا لانفيرس ديالو. مزيان. انا غير هنايا غير حسبت باش نبين لكم بلي هادشي راه فري. الا حسبتي لا ماتريس هاد لا ماتريس عوضتي لا ماتريس ا هو هذا ولا ماتريس ديال بي موان زا هو هذا فوا 1 سور 4 ولا ماتريس بي هو هاد لا ماتريس هذا. الى درتي لو برودوي ديالهم غتلقاو اكزاكتومون لا ماتريس ا ديال لو برودوي تاع 3 ماتريس تلقاو اكزاكتومون لا ماتريس ا اللي عطاونا. مزيان. دونك دابا حنا عندنا لا ماتريس ا هو اكزاكتومون هاد لا ماتريس بي فوا ا بريم فوا بي موان 1. الوغ سي كوا ا لا بويسونس ان. ا لا بويسونس ان هو اكزاكتومون بي فوا ا بريم لا بويسونس ان فوا بي موان 1 فوا بي موان 1. هاد العلاقة راه شحال مرة مونطريتها باللي إلا عندك هادي يمكن توصل لهادي درتي الإنيام تاع هادي راه هي هادي. مزيان. إذن وحنا عندنا أ بريم دو إن إتيكال هاد لا ماتريس هذا وعندنا لا ماتريس بي وعندنا لا ماتريس بي موان 1. يعني إلا كفي أنكم ديروا البرودوي تاع لا ماتريس بي فوا لا ماتريس أ بريم إن فوا لا ماتريس بي موان 1. انا هاد الكالكول ما درتوش ولكن ممكن لكم ديروه حيت ساهل جيست راه جيستومون هو غير دي برودوي ديال لي ماتريس.